3. 3 في l'exercice 1 بطبيعة الحال. عندنا l'exercice 1 fait 1 ou 2 ou 3 ou 4. Maintenant, on va écrire son radical. Le radical racine carrée, يعني نرجعوه un nombre entier. ما يبقاش dénominateur des racines carrées. بالنسبة لهذا عنده méthode ديالو وبالنسبة لهذا عنده le conjugué. Donc G égale 2 sur racine 5. Je vais multiplier le numérateur et le dénominateur par racine 5. Donc, on a 2 racine 5. On a racine 5 exposant 2. Bien sûr, racine de A exposant 2 égale à A. لاحظوا أنني عملت هاد لابارتي اللي كان فيها نعمل فيها لي بروبريتي ديالي باش كنعرف أنا كل إكزرسيس شنو اللي كيخدمني فيه. شنو هي لا بروبريتي اللي كتخدم ليا ليكزرسيس. Donc 2 racine 5 sur 5. هذه هي G ديالي. D'accord? Donc maintenant, je passe le cas. Donc on dit 3 sur racine de 7 moins racine de 2. هنا كنضربو في الكونجيغي. شنو هو الكونجيغي؟ الفوق والتحت كنضربو في الكونجيغي. الكونجيغي ديال في هاد لوكا ديالنا ديال هاد ليكزرسيس الكونجيغي ديالو هو أنا عندي موان غندير racine de 7 plus racine de 2. racine de 7 plus racine de 2. ودايما عندي هنا في الدينوميناتور تتكون عندي a plus b فاكتور دو a moins b. دايما كتكون عندي ليدونتيتي روماركابل نيميرو 3 إلا ما لقيتهاش واللي كتساوي a exposant 2 moins b exposant 2. إلا ما لقيتش في هذا لو ستاد هذا لتحت إلا لقيتهم بجوجهم زائد ولا بجوجهم ناقص نعرف بأنني عملت شي خطأ في الكونجيغي. سيتادير ما نلقاش أنا عندي هما عاطيني ضد الناقص ونلقى أنا عندي ضد الناقص. هما عاطيني ضد الناقص دونك أنا خصني نلقى الفوق والتحت ديال الزائد العكس الكونجيغي ديالو. دونك كا إيغال 3. إلا بغيت نخدمها 3 راسين دو 7 نديفلوبيها بغيت نخليها 3 فاكتور دو راسين دو 7 بلس راسين دو 2 حتى هي صحيحة بلس 3 راسين دو 2 حيت ما كتسامبليفا ما والو. هنا غتعطيني A exposant 2 اللي هو racine de 7 moins B exposant 2 اللي هو racine de 2. Donc K égale 3 racine de 7 plus 3 racine de 2 sur racine de 7 exposant 7 راه هي 7 racine de 2 exposant 2 هنا خدمنا racine de A exposant 2 égale à A. Donc غتعطيني moins 2. 7 moins 2 égale à 5. Donc, K égale 3 racines de 7 moins 3 racines de 2 sur 5. هذه هي l'expression ديالي ديال K. D'accord? Donc, on passe quatrièmement في l'exercice 1. Donc, l'exercice 1, 4 تيقول لنا développer. Développer et simplifier 3 moins racine de 2 exposant 2. Donc, لاحظوا أنا قال لكم développer et simplifier. C'est-à-dire راك غاديفلوبي ومن بعد غادي تكون دي سامبليفيكاسيون شي غيتجمع شي غيتطرح إلى غير ذلك. بوي ديدوير ومن بعد غير استنتج ما غتحسب ما والو. يعني داكشي اللي خدمتي في البروميير بارتي ديكزارسيس tu vas ديدوير بأن لا فالور ديال هذه كتساوي شي حاجة. يعني ما غتطلبش منك يعني ديمونستراسيون ولا بزاف د الخدمة لأن ملي كيقول لك ديدوير سيتادير استنتج من شي حاجة خدمتيها قبل. دونك لا بروميير دي شوز جو في ديفلوبي 3 moins racine de 2 exposant 2. دونك كيفاش غادي نديدوير هادي كيفاش غادي نديفلوبي هادي عندي هنايا A plus moins ديال l'identité remarquable numéro 2 A exposant 2 moins 2 AB plus B exposant 2. Donc غتعطيني A exposant 2 هي 3 هذه هي A وهذه هي B moins 2 fois A fois B plus B exposant 2. 3 exposant 2 c'est 9. D'accord? 3 exposant 2 c'est 9. Moins, هنا كتضرب العدد لي زونتي غيتضربوا هنا اللي هما 2 و 3 6 racine de 2
plus racine de 2 exposant 2, c'est 2. Racine de A le tout au carré égale à 2. Donc, d'abord, j'ai développé. Quand identité remarquable, je l'ai développé. Maintenant, qu'est-ce que je vais simplifier? Le développer et simplifier. D'abord, développer. Je vais voir s'il y a une simplification. Bien sûr, il y a une simplification. Il y a 9 مع 2. غادي نعمل l'addition ديالهم. Donc, 9 plus 2, ça donne 11 moins 6, racine de 2. D'accord? Il y a 3 moins racine de 2, le tout exposant 2, développement ديالها. Maintenant, je vais déduire la valeur. Je vais déduire la valeur de racine de 11 moins 6 racine de 2. شنو كتلاحظوا دابا غير ما بين هذه وهذه اللي هنايا ان هاد ماشي كلها هذيك اللي في الغاسين داخل اللي هي 11 moins 6 racine de 2 هادي شنو هي هادي اللي لقيت هنا وهادي شنو هي هادي دونك غندير ايغال racine carrée de 3 moins racine de 2 exposant 2. D'accord? Donc, هنا bien sûr 3 راهي اللي كبر من الغاسين دو 2. Donc, نحيدو l'exposant 2 مع الغاسين كاري وغتعطيني 3 moins racine de 2. D'accord? Bien, donc on passe maintenant à l'exercice 2. L'exercice 2, comparer, premièrement, comparer deux racines de 7 et 5. Donc l'exercice 2, comparer 2 racines de 7 et 5 racines de 3. Bien sûr, on a la comparaison. Normalement, lorsqu'on compare deux nombres, on compare leurs différences, le signe de leur différence. إذا كان positif يعني الأول الكبير ولا كان négatif الأول صغير. مي هنايا ما عندي ملي كيكون عندي الغاسين كاري واخا نجي ندير لا نيغاسيون ما كتعطيني حتى حاجه. دونك سكيفي ملي كيكون عندكم الغاسين كاري كنا كنقولوا بان ناخذوا هي 2 غاسين دو 7 وناخذوا هي 5 غاسين دو 3 وكنمشي نعمل اكسبوزون 2 اي بي اكسبوزون 2 وديك يعني لا كومباريزون اللي كنلقاو في كاري و بي كاري راه صغا لا ميم بالنسبه او بي. دونك غناخذوا ايغال 2 غاسين دو 7 ونعملوا لها ليكسبوزون ديالها 2. دونك غتعطيني 4 fois 7, c'est 28. B exposant 2, il y a 5 racine de 3, exposant 2, 25 fois 3, c'est 75. On a 28 plutôt, inférieur à 75. Alors, A carré, inférieur à B carré, d'où A inférieur à B. Donc, A c'est 2 racines de 7, inférieur à B 5 racines de 3. هي اللي كتهمنا وهي اللي عطاونا باش نكومباريو. D'accord? Donc, deuxièmement, déduire la comparaison de 1 moins 2 racine de 7 et 1 moins 5 racine de 3. قالوا لنا ديدوير يعني ماشي غادي نمشيو عاوتاني شحال من حاجه غادي ندوزو عليها. دونك الا لاحظتوا ان هنا هاد 2 راسين دو 7 مع هاد 5 راسين دو 3 انا عندي لا كومباريزون ديالها ولكن زيدوا لنا واحد الموان هنا واحد الموان عليهم سيتادير انني غنعمل لوبوزي ديالهم. انا درت عملت لا كومباريزون ديال A و B لقيت بان A انفيريور à B دونك
غادي نمشي نعمل l'opposé ديال A ou l'opposé de B. Et lorsque je fais l'opposé, l'inégalité change. يعني on a 2 racines de 7 inférieure à 5 racines de 3. Donc, l'opposé غادي تعطينا moins 2 racines de 7 supérieur à moins 5 racines de 3. يعني إما l'ordre نشونجيوه ولا l'inégalité نشونجيوها. تولي في العوض inférieur تولي supérieur. من بعد حنا راه ما عندناش نكومباريو هادو مي ان موان هذاك يعني غنزيدو واحد. دونك on ajoute 1. ملي كنأجوتيو بيان سور لواحد l'inégalité ne change pas. يعني عندنا moins 2 racine de 7 plus 1 supérieur à moins 5 racine de 3 plus 1. ومن بعد نرجعو ليهم alors نرجعو لهم l'écriture اللي هما دايرين 1 moins 2 racine de 7 supérieur à 1 moins 5 racine de 3. d'accord. احنا لقينا هذيك غير ديدوير يعني غير من داكشي اللي عطاو لينا هما. d'accord. donc on passe maintenant à l'exercice y compris entre moins 6 moins 2. هنا عندنا strictement ما عطاوناش l'égalité et 5c plus 2 compris entre 7 et 11. bien sûr A et B et C sont des nombres réels. دايما غنخليو هاد لابارتي باش نديرو les propriétés اللي كنخدمو. donc encadrer x plus y